سرا كم زارات غيركم صار تقربوا ማህተቤ አልበጥስ ሰንበት ደብረ ቁዛን መዲና ዓለም ወስቶሽን ካብዝ መስረት ማለት ይል ትኖራለሽ ለዘላለም أنا خوربا نزات أبصابنا يفرق عملنا يسوى ጉባኤ ማለት ይው ግብፅን ከተሞች በደም ገንብተው ኦርቶዶክስ ለዘላለም ትንበር በመግደል ጽድቅ የለም ሞተን ግን ሰባት ማለት ይው ባቦ ማይተብሽን ፍቺ በጥሺው ቢሉ 3 ሚሊዮን 633 እኔስ ከናንገቴ ወሰዱታ ሰንበት ወኪለ ወሩብ ጸብጸባ ሄዶ ሃይማኖቴ የጥንት ነሽ የእናትና አባቴ ማህተቤ አልበጥስም ነዚ ጸብጻብ እኮ ኣነ ከቅርቦ ይግባእኒ ነይሩ ምክንያቱ ካባይ ዝዓቢ ወላ ኣቦ መንበር ባዕሎም ኣቦና ማለት እዩ ካልኦት እውን ብዙሓት ኣሕዋት ኣለዉ ግን ስለዝተኣዘዝኩ ንሎም መዓልቲ ከም ቃል እግዚኣብሔር ኣነ ከቅርባ ነዛ ጸብጻብ ናይ ፍርቂ ዓመት ናይ ሰብዓ ጉባኤ ማለት እዩ እቲ ኩሉ ዝግበር ጸብጻብ ግን ኩሉ ሰብዓ ጉባኤ ኣብኡ ኣበርክቶ ከም ዝገበረ ብኩሉ ሰብ ዝተሰርሐ ምዃኑ ክንፈልጥ ይግባእ ማለት እዩ ብጣዕሚ ብዙሕ ሰብ ንርኢ ኣለና ኣብዚ ብመደብ ኢና ከዓኒ ወላ ጥምቀት ይሃሉ ሎም መዓልቲ እዚ ፕሮግራም ክኸውን ዝተመደበ ምክንያቱ ብዙሕ ሰብ ክንረክብ ኢልና ስለዝሓሰብና ንሱ ከዓ ሰብ ኩሉ ግዜ ኣብ ቤተክርስትያን ክግልገል ጥራሕ ዘይኮነ ነታ ቤተክርስትያን እውን እቲ ሰብ በዓል ዘውፅኦ ነገራት ኩሉ እንታይ ምዃኑ ክፈልጥ ክኽእል ኣለዎ ማለት እዩ ቤተክርስትያን ናይ ህዝብያ ወይ ናይ ምእመናን እያ ምእመናን ይግልገሉላ መሰረቱ ግን ነቲ ኣገልግሎት ንክኸውን ኩን ዝገብሩ ከዓኒ ንሶም ምእመናን እዮም ምክንያቱ ብገንዘብ ናቶም ብኩሉ ንዋት ናቶም እያ ትመሓደር ቤተክርስትያን ማለት እዩ ስለዚ ከም ፍቃድ እግዚኣብሔር ከም ትሪእዎ ዘለኹም ናይ ሎም መዓልቲ እዚ እኮ ኣርማ ናይ ቤተክርስትያንና እዩ ጸብጻብ እዩ ዕለት 15 ወርሒ 2020 ማለት እዩ ጸብጻብ ፍርቂ ዓመት እዚ ንሪኦ ዘለና ሙሉእ ስም ናይ ቤተክርስትያንና እዩ ድሕሪ ክስታይ ነብሎ ኮይና ደብረ ግዛን መድኃኔዓለም ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ኤርትራ ኣብ ውሽጢ ኣክሱም ዞባ የምትላንቲ ማለት እዩ ናይዚ ከዓኒ ናይ 6 ወርሒ ጸብጻብ ቁሩብ ካብ 6 ወርሒ ዝሂድ ኢላ ኣላ ግን ካብ ዕለት 7 ወርሒ 6 2019 ክሳብ ዕለት 31 ወርሒ 2020 ኣብ ዝነበረ ዝቐርብ ጸብጻብ እዩ ማለት እዩ ስለዚ ቁሩብ ከም መዘኻኸሪ ኣብ ዝሓለፈ ዕለት 23 ወርሒ 3 2019 ምርጫ ክካየድ ተሓሲቡ ነይሩ ግን ሽዑ በቲ ሕጊ መሰረት ከም ዝምንኣት ጉባኤ ገለ ስለ ዘይነበረ እቲ ምርጫ ክቅየር ወይ ድማ ክናዋሕ ተገይሩ ማለት እዩ ንሱ ምስ ሓለፈ ብዕለት 13 ወርሒ 4 2019 ከዓ ምርጫ ተኻይዱ እዚኣ ሕጂ ጸብጻብ ተቕርብ ዘላ ሰብዓ ጉባኤ ከዓ ተሓላፍነት ወሲዳቶ ማለት እዩ ብዕለት 8 ወርሒ 6 2019 ከዓኒ ኩሎም ዞም ኣባላት ሰብዓ ጉባኤ ኣብዚ ኣብ ቅድሚ ህዝቢ ወፂኦም ትናቶም ሓላፍነት ብወቅዕቶ ረኪቦም ማለት እዩ ሕጂ ሎም መዓልቲ ንሪኦ ካብ ዕለት 7 ካብቲ ሰብዓ ጉባኤ ክቕየሮ ዝግብኦ ግዜ ኢና ክንወስድ ክሳብ ዕለት 31 ናይ ወርሒ 1 ዝነበረ ግዜ ማለት እዩ እቶም ኣባላት ሰብዓ ጉባኤ ዝበሃሉ ከከም መሪሕነቶም እዞም ንሪኦም ዘለና ሰባት እዮም ማለት እዩ ብኣቦ መንበር ጀሚሩ ኣቦና በዓሎም ኣቦ መንበር እዮም ዲያቆን ዳዊት ከዓ ምክትል ኣቦ መንበር ኣነ እውን ከም ዋና ክፍሊ ፋይናንስ ደጀን ተሓጋጋዚ ክፍሊ ፋይናንስ ቶማስ እውን ክፍሊ ርክባት ማቸኻ ክፍሊ ትምህርቲ ሰንበት ሕጂ እዞም ኣባላት እዚኦም ብሙሉኦም ነናቶም ስራሕ ኣለዎ ስዒብና ክንሪኦ ኢና ኣብ ምንታይ ተዋፊሮም ኣለዉ እንታይ ከይገብሩ ኣለዉ ኩሉ ክንሪኦ ኢና ኣብ ዝቕፅል ማለት እዩ ግን ነናቱ በበቲ ተዋሂብዎ ዘሎ ፅፍሒ ኣለዎ ማለት እዩ ኣብዞም ግንዘቦ ዘለና ሕጂ ሰብ ኣብ ኣባላት ሰብዓ ጉባኤ እንተኮይኑ እንታይ ዓይነት ግዜን እንታይ ዓይነት ጉልበትን ወይ እንታይ ዓይነት ብዙሕ ነገር እዩ ዘሕልፍ ማለት እዩ ብኡ መሰረት ከም ክስታይ እዞም ሰባት እዚኦም በታ ዓቕሞም በታ ትከኣሎም ነዚ ቤተክርስትያን ንምምሕዳር ትዝከኣሎም ይገብሩ ኣለዉ ማለት እዩ ከምኡውን ኣብዛ ናይ ስታይ ተጣበቕቲ ተቆፃፀርቲ ዝበሃሉ ኣለውና እቶም ተጣበቕቲ ሕጂ ሰናይት ሰመረ ክልተ እዮም ነይሮምና እቲ ሓደ ግን ድሮ ናይ ሓደ ዝወፀ ሰብ ቦታ ተኪኢሎ
ተቆጻጸርቲ ከዓኒ ወልዱ መለስ ከምኡውን ተስፋልደት በረኸት ተወልደ ተስፋይ ኩሎም ዞም ዝበሃል ዘሎ ሰባት ኣብዚ ቤተክርስትያን ዘለዉ እዮም ማለት እዩ ዕላማት ሰብዓ ጉባኤ ወይ ድማ ምምሕዳር ቤተክርስትያን እንታይ እዩ ዝብል ከዓኒ ምምሕዳር ቤተክርስትያን ብኩሉ መለያት ቤተክርስትያን ከነመሓድር ወይ ንፍትን ማለት እዩ ንፍትን ዘይኮነስ ተዓቕምና ዝፈቕዶ ንገብር ከም ኣብነት ሕጂ ርክባት ነጋይድ ኣኼባታት ማለት እዩ ተዳወሪና ብኣካልሲ ኣብዚአን 6 ወርሒ ካብዛ ተጣይሳ ፀናሕት ዕለት ኣሳብ 26 ጊዜ ተኣኪብና ማለት እዩ ተኣኪብና እንታይ ንገብር ምሕደራ ቤተክርስትያን ክንደይ ሰዓት ክከቡ ንዝብል ዝወሓደት ኩሉ ግዜ ግዜ ኣኼባ 3 ሰዓት እያ እዚኣ ኸማን ቀልጢፍና ተባሂሉ እንተዘይኮይኑ ግን ሓንሳ ክሳብ 8 ሰዓት ንእከበሉ እዋናት ከማን ኣሎ ማለት እዩ ካልእ ህፁፅ ንዝኾነ ነገራት ከዓኒ ብቴሌፎን ኣኼባ ንገብር ብቴሌፎን ከዓ 4 ግዜ ዝኾኑ ኣኼባታት ጌርና ኣለና ከምኡውን መልእኽታት ምስዳድን ምቕባልን እዚ ከዓ ብዝተፈላለየ ከም ንቡር ማለት እዩ ሕጂ ቤተክርስትያን ነብሱ ዝኸኣለ ልክዕ ከምዚ ስቨንስካን ሼርካ ኮይኑ ስለ ዘሎ ኩሉ ግዜ ኢሜል ምቕባል ኣሎ ደብዳቤ ምስዳድ ደብዳቤ ምምፃእ ዝተፈላለየ ደብዳቤ መንግስታውን ውልቃውን መፅኣካ ንስኻውን ክትምልስ ኣለካ እዚ እውን ጊዜን ጉልበትን ሓንጎልን ዘድልዮ ስራሕ ማለት እዩ ስለዚ ኣብዚ ኩሉ እውን ትነጥፍ ኣላ እዚኣ ሰብዓ ጉባኤ ከምኡውን መሰነይታ ደብዳቤ ቃል ኪዳን ዘይኣሰሩ ሰባት ንዘይኣሰሩ ማለት እዚ ከመይ ማለት እዩ ኣብዚ ዓዲ ቃል ኪዳን ከም ዘይኣሰሩ ናብ ካልእ ዓዲ ከይዶም ክምርዓው ምስ ዝደልዩ ወረቐት መሰነይታ ኣምፅኡ ካብቲ ቤተክርስትያን ተቐመጥዎ ስለ ዝበሃል ነዞም ከምዚኦም ዓይነት ሰባት ከዓኒ ብርእሱ ዝኸኣለ ፎርም ኣለና ብፎርም መሰረት ተፃሒፉሎም ማሕተም ዘለዎ ይወሃቦም ማለት እዩ ከምኡውን ምስኡ ተኣሳሲርና ከም ካልኦት ቤተክርስትያናት ዝግበር ሓገዛት ወይ ድማ ምትሕብባር ክገብራሎም ከዓ ንላቦ ማለት ከምዚኦም ሕጂ ኣብዛ 6 ወርሒ 15 ሰባት ዝኸውን ተዋሂቡ ከምኡውን መሰነይታ ናይ ኣባልነት እዚ ከዓ ኣባል ንዝኾነ ሰብ ኣብ ካልእ ዓዲ ፍሊታ ንዝገብር ኣብቲ ዓዲ እውን ኣብ ካልእ ቤተክርስትያን ኣባል ነርካ ዲኻ ኣይነበርካን ድሕሪ ነርካ ወረቐት ኣምፅእ ይበሃል እዩ ገሊኡ ሰብ ባዕሉ ሓቲቱ ሒዝዎ ዝኸይድ ኣሎ ገሊኡ ከዓ ምስተባህለ መፅኡ ዝሓተና እውን ኣሎ ብከምዚ ናይ ሓደ ሰብ ፅሒፍና ኣለና ሰርቲፊኬት ናይ ጥምቀት እዚ ከዓኒ ንኣብነት ኣብዛ 6 ወርሕስ ክንደይ ቀለውዕ ተጠሚቖም ተጣይልና 33 ቀለውዕ ተጠሚቖም ማለት እዩ 33 ቀለውዕ ምስ ናይ ሎም መዓልቲ 7 ቀለውዕ 4 ቀለውዕ ኣብ 6 ወርሒ ዘይኣክል ግዜ 4 ቀለውዕ ከተጠመቕ ከለኻ ቀሊል ነገር ኣይኮነን ማለት እዩ ሕጂ እዚኦም ሰርቲፊኬት ንሰርሓሎም ንኣብነት ኣብዚኣ 33 ትብል ዘላ ሕጂ ገለገለ ሰባት ዘይወሰድኩም ኣለኹም ግን ኮንታክት ብዙሕ እዋን ንገብር ኢና ኣብ ዝደለኹምዎ እዋን መፂኹም ክትወስዱ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ክስርሓልኩም ይኽእል እዩ ካልእ እውን ኣብዚኣ ናይ ሰርቲፊኬት ናይ ጥምቀት ሕግታት ኣሎ ሰብ ስእሊ ሒዙ ክመፅእ ኣለዎ ከምኡውን ክፍሊት ኣሎ ብዛዕባ ክፍሊት ፅንሒልና ንሪኦ ኢና ንዑ እንድሕር ኣማሊእካ ኣብ ግዜኻ ክትወስድ ትኽእል ኢኻ ስለዚ ኣብ ከምዚ እቲ ሰርቲፊኬት ኣገዳሲ ስለ ዝኾነ ምውሳዱ ኣይንተሃገ ወይ ድማ ኣገዳሲ ክህሉ ይቐፃሉ ሰርቲፊኬት ናይ ቃል ኪዳን ከዓ ዝተሰርሐ 2 ሰባት ኣብ 6 ወርሒ ኣብዚ ቦታ 2 ሰባት ቃል ኪዳን ኣሲሮም ማለት እዩ ከምኡውን እዚ ሰርቲፊኬት ናይ 15,000 ዝኸፈሉ እዛ ሓዳሽ ሰብዓ ሞያ ክሳብ ካብ ትመፅእ ጥራሕ ኣብዘን 6 ወርሒ 27 ሰባት ሙሉእ ከፊሎም ማለት እዩ ብሓፈሻ ግን ኣብዚ ቤተክርስትያን ክንደይ ሰባት እዮም እዚ 15,000 ከፊሎሞ ዘለዉ እንድሕር ኢልና 76 ሰብ ከፊሎም ኣለዉ እዚ 15,000 ኣብዚኣ ግን ክንዝንጋዕ ዘይብልና 15,000 እቲ ህዝቢ ባዕሉ ዘፅድቆ ምዱብ እዩ ገለገለ ሰባት ግን ኣለዉ ልዕሊኡ ዝኸፈሉ ገለገለ ኣለዉ 25 ዝኸፈሉ 20 ዝኸፈሉ ግን ብሓፈሻ ግብዚኣ እዞም 76 ኢናዮም ዘለና እቲ ዝተባሃለ ዝኸፈሉ ማለት እዩ 27 ካብኦም እዛ ሓዳሽ ሰብዓ ጉባኤ ካብቲ መፅእ ዝኸፈልዎ እዩ ካልእ ናይ ኣባልነት ፎርም ብዛዕባ ናይ ኣባልነት ቁሩብ ፅንሒልና ክንርኢና ፅቡቅ ጌርና ግን ኣባል ኣብዛ ሓዳሽ ኮሚቴ ካብቲ መፅእ 31 ሰባት ሓደሽቲ ኣባላት ኮይኖም ነዚኦም ከዓኒ ፎርም ኣሎ ዝምላእ ፎርም መሊኦም ፍርሙሉ ከምኡውን ሰርቲፊኬት ካርድ ማለት እዩ ካርድ ከዓ ይወሃቦ
اوكي ካልእ ከም ዝንሪአለና ተዛትዩን ተመያይጡን እዚ ኩሉ ዕማማት ሰብኣዊ ጉባኤ እንታይ ይገብር ኢና ንብል ዘለና ሰብኣዊ ጉባኤ ማለት ተዘዋዋሪ ምምሕዳር ቤተክርስትያን ማለት እዩ ተዛትዩን ተመያይጡን ውሳነታት ይሕልፍ ዝተፈላለዩ ውሳነታት ማለት እዩ ኣብ ትሕቲኡን ዝመሓደራ ኮሚቴታትን ሽማግሌታትን ይቆፃፀር ሰብኣዊ ጉባኤ ዝመሓደራ ወይ ሰብኣዊ ጉባኤ ዝመዘዘን ብዙሓት ኮሚቴታት ኣለዋ ንሰን ከዓ ነናተን ስራሕን ነናተን ኣመሓድራን ኣለወን ነዚአን ከመይ ይገብራ ኣለዋ እንታይ ይገብራ ኣለዋ ተቆፃፂሩ ከዓ ይቆፃፀር ማለት እዩ ዝወሰኖም ውሳነታት ከዓ ከከም ኣድላይነቶም ንምእመናን ይሕብር ዝኾነ ውሳነ እንተዳ ተወሲኑ ክሕበር ይግብኦ ንህዝቢ ተተባሂሉ ንህዝቢ ይሕብር መፅኡ ኣብ ቅድሚ ህዝቢ ማለት እዩ ኣብዚ ሕጂ ኩሉ እቲ ንውስኖ ውሳነታት ድሕር ከከም ኣድላይነቱ ኣዝስ ንህዝቢ ምንጋር ኣድልየን ኢልና ተዛቲና ኣብኡ ከሎ እዩ ዝኸውን ማለት እዩ ግን ብሓፈሻ ብጣዕሚ ብዙሕ ውሳነ ኢና ንወስን እዚ 26 ኣኼባታት ተኣኪብና ንብሎ ዘለና ንኾሚቴታት ንምውሳድ ማለት እዩ ከምኡውን ናይ ምእመናን ርእቶን ሕቶን ይቕበልን ይምልስን ዝኾነ ምእመን ዝሓተቶ ርእቶ ወይ ሕቶ ይምልስ ወይ ከዓ ርእቶውን ይቕበል ማለት እዩ ኣብዚ ሕጂ ሕቶታት ገሊኡ ዳይሬክት ሕቶ ክኸውን ይኽእል እዩ ብዓቕምና ንምልስ ካልእ ከዓኒ ብፅሑፍ መሰረቱን ዝመፃና ሕቶታት ኣሎ ንኡ ከዓ ከም ድሌት ናይ ሰብ ብፅሑፍ ዲኻ መልሲ ትደሊ ወላ ብኣካል እናበልና ከዓ መልሲ ንህብ ማለት እዩ ስለዚ ዝኩሉ ብሓፈሻት ሕማማት ናይ ሰብኣዊ ጉባኤ ወይ ሰብኣዊ ጉባኤ ምምሕዳር ቤተክርስትያን ዝገብሮ ነገራት እዩ ማለት እዩ ብዛዕባ ኣባልነት ተዳ መፂና ሕጂ ኣብዛ ናይ ኣባልነት ቁሩብ ፅቕጥ ኣቢና ነዛረብ ምክንያቱ ኣብዚ ናይ ፕሮጀክት ናይ መናስ ቤተክርስትያን ዘሎ ኣባልነት ናትና ስሩዕ ክኸውን የገድሰና እዩ ሕጂ እዚአን 4 ካብ ፈለማት ቤተክርስትያን ካብ ዝጅመር መዝገብ ነይሩ ኣብኡ እንዳተመዝገበ መፀ 407 በፂሑ ኣሎ እዞ ንብል ከለና ግን 407 ኣባላት ኣለና ማለት ኣይኮነን ገሊኦም ኣብ መንጎ ዝቕየሩ ኣለዉ ገሊኦም እውን እቲ ኣባልነት ዝገደፍዎ ክእሉ ኮኑ ብሓፈሻ ግን እቲ ቁፅሪ 407 በፂሑ ኣሎ ካብዚኦም 407 ሙሉእ ብሙሉእ ናይ ኣባልነቶም ዝኸፈሉ ኣብ 2019 ማለት እዩ 132 ሰባት ኣለዉ ሕጂ እቲ ቁፅሪ ንርአዮ 407 ተመዝጊቦም ተዳሃልዮም ንበል 100 እንድሕር ብዝኾነ ምክንያት ገዲፎሞ ኮይኖም 307 ኣለዉ ካብ 307 ኣባላት 132 ጥራሕ ሙሉእ ክትከፍል ከለኻ እዚ ሕጂ ወላ ሓንቲ ኣባል ኣብ ዝጠዓሞ ክኸፍሎ ይኽእል እዩ ግን ነቲ ስርዓት ናይ ቤተክርስትያን ብፍላይ ምስ ናይ ምህናፅ ቤተክርስትያን ዘሎ ምስ ዝተፈላለየ ባንክታት ኮንታክት ክትገብር ወይ ድማ ክትረኻብቲ ኮይንካ ስሩዕ ዝኾነ ክህልዎ ስለ ዘሎ ኣብዚኣ ከም ለጎዋ ኣብ ዝሓለፈውን ሳምሶም ሓውና ፀብጻብ ክቐርብ ከሎ ተራቢዋ ነይሩ እቶም እዚ ናይ ኣባልነትና ነገር ኣዝዩ ኣገዳሲ ስለ ዝኾነ ብዕቱብ ክንሕዞ ኣለና ምክንያቱ ንሱ እዩ ቤተክርስትያንና ንክንሃንፅ ቀንዲ ዝሕግዘና እዚኣ 31 ሓደሽቲ ከዓኒ እዛ ሓዳሽ ሰብኣዊ ጉባኤ ካብ ትመፅእ ከዓ 31 ሰባት ኣባላት ኮይኖም ኣለዉ ሓደሽቲ ማለት እዩ ኦኬ ካልእ ከዓ ቤተክርስትያን ትህቦ ኣገልግሎት ፅቡቅ ራእያና ኣሎ እዩ ምሽ ቤተክርስትያን እንታይ ኣገልግሎት ትህብ ሕጂ ቤተክርስትያን ትህቦ ኣገልግሎት ኣብ ቀዳም ቅዳሴ ኣሎ ከምቲ ኩላትና ንፈልጦ ሕጂ እቲ ቅዳሴ 2 ግዜ 2 ቀዳም ኣብ ወርሒ ማለት እዩ ተደመሮ ወይ ከዓ መዲና ዓለም ክኸውን ከሎ ከዓ ናትና ታቦት ስለ ዝኾነ ከዓኒ ኣላ ማለት እዩ ተዛዋርስ ሓንሳእ 3 ሓንሳእ 2 ክኸውን ኣብ ወርሒ ቅዳሴ ማለት እዩ ኣብዚ ግን ቁሩብ ከም ክስታይ ሕጂ እቲ ታይም ቴብል ክስታይ ኮይኑና ኣሎ ንቐፃሊ ግን ብዕቱብ ኩሉ ሰብ ከማን ኣባል ቴሌፎን ወሲድና ብመሰጅ ከም ዝሕበሮ ክንገብር ክንፍትን ኢና ማለት እዩ ምክንያቱ እቲ ግዜ ስሩዕ ስለ ዘይኮነ ሓንሳእ ቀዳም ዳብል ክኸውን ሓንሳእ ከዓ ድሕሪ 2 ቀዳም ብዙሕ ሰባት ከም ይደናገር እዩ ነዚ ግን ኩነታት ፅቡቅ ጌርና ርኢና ስለ ዘለና ስሩዕ ክገብሮ ክንፍትን ኢና ተዘይኮይኑካ ኩሉ ኣባል ከዓ ሕጂ ቴሌፎን ብምንታይ ክንረኽቦም ንኽእል ኮንታክት እንዳበልና ንመፅእ ስለ ዘለና መልእኽቲ እንዳሰደድና ቅዳሴ ብዘለዎ መዓልቲ ብስሩዕ ክግበር እዩ ማለት እዩ እዚኣ ናይ ካልኣይ ከዓኒ ከም ኣገልግሎት እትህቦ ቤተክርስትያን ከዓ ጥምቀት ማለት እዩ ከምዚ ሎ መዓልቲ ክንዛረበሉ ፀናሕና
أبو بحبشة 33 سبات قالوا أنت تطمئون مالتي مسوقا سبب بلا كفليت نايت الكتو كلي مخانو مفلات أقداس لزخون أبا الله الجباب بلا له حرولا هتمان كله شو من تميتي كورونا كفليت هالله مالتي سواء نتناي سرتيفيكيت مالتي ناي قال كيدان كا الله مالتي زخلو يجي أقول توبة بتخرستيان قال كيدان كل التسبات أسيرو مالو أبدا شد الشوارع ويفرق عامد كفليت ناي قال كيدان كا هذا سب هذا شك كورونا زخرفل كمون في التحد مالتي كل جزء عبوس حزن منابر الناس لو هون موتونا له أبوان موت كا في التحد تقبل يا بتخرستياننا نعمل نربع سبات زخون أبدا شد الشوارع في التحد جرا كفليت ناتواني سلستميتينا أو حدا وانا في التحد مالتي زجي حزب معنا نحنا سلزونا أقلقلت نحنا سلزونا انتاي كم تقلقل بتخرستيان ناس تفلت قبونا مالتي بخومينا حزب فلط الله الناس لذا حسبنا مالتي كمون نتفتاتنا بتخرستيان هنا لنا أبزم نتفتات بتخرستيان نعمنا سونين عربم زي كلام مالتيو دبزح زي بتمرت سنبتيو دكايت للصومون تبتعبهم كف قروس لزغونو أبو صبوغ يرم قلتو غونو قل بحفشة حرفاف قمقام سوني كام ساعة شديشة صاب ساعة شعاتي أبز صدرا قرون قاتان 34 بدل علم الليتي كاول لوم نتفتات مالتيو كمون عربغاني كام ساعة شديشة صاب ساعة شعاتي نايمشت أبزي بتخرستيان بيتيل شركة أو تاين فتاة كات صلوات الله تمرت بوبوتاتنا مزمور كمون لممت نايم فساو دراماتات الله كمون كدام نبوه أبز مالتيو بوانقا ناي تكرينيا ناي بوانقا ده ون بقرقلة هوات زجبر الله مالتيو أبزي كم لبوا ندحر دكناهم مهارنا عند الخينا كل تنايت مرتزد النجارات أصنعنا نصدم خيرنا. زي الفتاة بتخرستياني. أبكت سالهم بمدام تتحيز له خابز زل على خالد ندك ناس بفلا إن قلوا زاد اللي نتفتات كان بزح وكان معبل مالديو. أبزع عدي نتفتات تتأهل لي كهوينو بزح زوها حاجات هنا لو بفلا إن قلوا زاد أساس نتفتات تتأهل مالديو. نزتات ون نسمعون مميول لنا بخمية جواب حجز ذكرنا نخصوبون إحنا حجز كنوصل نخل زتاتون كنسر حلوين أبز قصر مالتي نحججن بقام قدر المهارن دلي علوه علوت تمدل أو زي كم أبنتي أمتيو أبزنا فلاي ناي مزمور نجار مالتي دست بالنجار نحنا حدا وان كابتوم عبيتي توم هزانا تبازحو أبز بوتا مالتي كموتر خلاها دست بلكا زي جدوم ناي مزمور نجار مالتي أبسلست بجلة أبسلست تماليو ناشتو معقولات كمون عبيتن دابلت ناي مزمور لممد يكايدو كمون أبز مسيام كأبكت نهزبهم ويدم أبكت نبوتاتهم أديتاتهم يزمرو مالتي زيوم كاتهم معقولات يوم زمزرانيهم نسانات يوم زيوم معقولات يوم كمون أبزني عبيت مزامرانون الله مالتي توم تيجي حبش أو تاب سلزقون السب كان تاين فتاة جبر الله فل سلزون الله وينبر توم كل جزء بتخرستي على مزة على ناين أبزين يومين عن تاين قبل خمس الله نحن رقم محتار بتخرستي عامة تسجبر دولن فتاة تاين قبل خانة آخر قبل خنا محلالش بكونا سلزقونه أبزين أين سبب تخرستي عن كاني لك كم تناي سبها قبائي أبتدأ سبعة وبعض محاضروا خوينهم نفسهم زخال أم محاضر لهم بشدش سبات زقامت شما قلنا سبب تخرسيان تبع الله الساعة مكيال يعقوب على سامسون حاونايو برهان زوده الساعة فوركي يعقوب كدان مريم بجن تغلو إسحاق أشملناش كمون أوباي كأخم تحقق اللهم الذي أبزانا سبب تخرسيان كوميتان كوميتة لمعات كاني كم زي كل كيزي استايل بلوا زي أنا يجنزب تكب عسر حال زغمات يا أبزان جزء بين حفر جيرين اللهم معناته
ኣብ ገለገሊኡ ኣብቲ ናይ ኮሚቴ ህንፃ ቤተክርስትያን ዘሎ ኣብዝሎ ኣብ ሰባኻ ጉባኤ ዘሎ ኣብዝሎ ኩሉ ዝተዋሃደ እዩ ማለት እዩ ምክንያቱ ኣብቲ ሓሳብ መዳን ክትኣሳሰር ብከምኡ ወሃሂድና ዝገበርናዮ እዚኦም ከዓ 11 ሰባት ዝቆመት እያ እዚኣ ኮሚቴ ልምዓት ኣስማት ትረአየኩም ኣሎ እዚ ኩሎም ንሶም እዮም ኣቢዖሽ ፍቅረ ኣሎ ኦባይ መሓሪ ዲያቆን ዳዊት ደብረፅዮን ቶማስ ተክለስ ደጀን ፎቶ ሰላም ካሕሳይ ማቸ ዘጋብር ካብ ሰባኻ ጉባኤን ካብ ህንፃ ቤተክርስትያንን ከምኡውን ካብ ተወሰኽቲ ካብቶም ተቆፃፀርቲ ዝበሃሉ ዝተዋሃሃደት እያ እዚኣ ብ15 ማለት እዩ ኣብቲ ሓሳብ መታን ክንተሓጋገዝ ኢና ከምኡ ጌርና ኮይንና ዘለና ከምኡውን መድሃኒ ዓለም ፕሮጀክት እዚኣ ከዓኒ ነብሳ ዝካለት ሕጂ ትዕዘብዎ ኣለኹም ትሰራርሓ ከመይ ስታይ ይኸውን ከም ዘሎ ናብዛ ናይ ፕሮጀክት ቤተክርስትያን ጥራሕ ክሳብ ሕጂ 3 ኮሚቴ በፂሕና ኣለና ማለት እዩ ብ3 ኮሚቴ ኩሉ ነንሕት እንዳተዋሃደ ኣብቲ ዝድለ ንክበፅሕ ትቐንዲ ሓሳብ ኣብዚኣ ከዓ እቶም ህንፃ ቤተክርስትያን ኣለዉ ከም ተወሳኺ ዕቁባይ ኣሎ ከምኡውን 3 ሰባት ካብ ሰባኻ ጉባኤ ኣነ በቀሹ ዝርከብዎም ከምኡውን ሰላም ማለት እዩ ቀንዲ ዕላማ ናይዚ ሕጂ ኣብቲ ከም ዝበልኩ ሓሳብ ተዋሂድና ነቲ ናይ ንኸዶ ዘለና ናይ ቤተክርስትያን ነገር ንምፅፋፍ ማለት እዩ ከምኡውን እዚኣ እውን ኮሚቴ ናይ ባንኪ ማለት እዩ እዚኣ ካብ 5 ሰብ ዝቆመት እያ እዚኦም ከ እንታይ ገብሩ እንድሕሪና ከዓኒ ምናልባሽ ክሳብ ሕጂ እኳ ኣብ ልቓሕ ገለ ሓሰብናን ኣለና ክንልቃሕ ብዙሕ ኣይንሓስብን ኢና ምክንያቱ ከምዚ ንሪኦ ዘለና እንድሕር ዓቕምና ኢደኢድካ ኢልና ህዝብና ኣታዊ ፅቡቅ እዩ ዝመፅእ ዘሎ ግን ሕማቕ ኣሎ ፅቡቅ ኣሎ ንክንልቃሕ እንተዳ ሓሲብና እዞም እዛ ናይ ባንኪ ኮሚቴ ትበሃል ከይዳ ምስ ባንኪ ኮንታክት ትገብር ክንልቃሕ እንተኮይና እንታይ ከነማልእ ከም ዘለና ብኸመይ ኣገባብ ከንልቃሕ ነዚ ኩሉ ትገብር እያ ማለት እዩ ስለዚ እዚአን ኩለን ኮሚቴታት ክንደይ ሰብ እስታይ የብል ኣሎ ኣብዚ 6 ሰብ ኣሎ 11 ኩሉ ክስታይ ኣብ ወርሒ ፍሉጥ ቀዳመይቲ ቀዳም ናይ ሓንቲ ወርሒ ማለት እዩ ንኣብነት ቀዳም ዕለት ሓደ እንተዳ ኮይና ኣብ ወርሒ 2 ተኣኪብና ኣብዚ ንዛተ ተዛቲና ከዓኒ እንታይ ክንገብር ከም ዘለና ንዘራረብ ማለት እዩ እዚ ኩሉ ሕጂ እንታይ ንምዃን እዩ ኣብቲ ናይ ቤተክርስትያን ነገር ንምምፃእ ማለት እዩ ተዛቲና እቲ ኩሉ ዘድልየና ነገር ክግበር ዘሎ ውሳነታት ሰብኣዊ ጉባኤ ውስኖ ዝግብኦ ሰብኣዊ ጉባኤ ውስኖ ወላቶም ኣብ ትሕቲ ሰብኣዊ ጉባኤ ዘለዉ ኮሚቴታት እውን ነብሶም ዝኸኣለ መሓዳድራ ስለ ዘለዎም እሶም እውን ኩሉ ምሕደራራቶም ሒዞም ኣብዚኣ ሓንቲ ቀዳም ኣብ ወርሒ ተራኺብና ንዛተ ነዊሕ ግዜ ኢና ኮፍ ንብል ማለት እዩ ክፍሊ ሜድያ እውን እዚ ከዓ ነብሱ ዝኸኣለ ክስታይ እዩ ኣብ ምህናፅ ትርከብ ዘለያ ገና የተጀመረትና ኣላ ንኣብነት ቤተክርስትያንና ነብሱ ዝኸኣለ ፌስቡክ ኣለዎ ከምኡውን ዩቲብ ቻነል ኣለዎ ኢንስታግራም ኣለዎ እዚ ኩሉ ነገራት ንምንታይ ኣድልዩ እንድሕር ተባሂሉ ሓደ ዝኾነ ትካል ወይ ዝኾነ ቤተክርስትያን ናይ ግድን ዝኮኑ ነገራት ክህልዎ ማለት እዩ ከዘይኮይኑ ግን ንኣብነት ድካ በዓል ዩቲብ ኣታዊታት ኣሎ እንድሕር ብዙሕ ሰብ ርኢልካ ማለት እዩ ኣብኡ ከዓኒ ዝኾነ ቤተክርስትያን ዘድሊ ነገር ወይ ዝተገብረ ነገር እዩ ዝወርድ ስለዚ ከም ክስታይ ክኸውን ደና ኮይኑ ኣብዚ እውን ነቲ ናይ ቤተክርስትያንና ነገራት በዚኦም ቻነላት እዚኦም ኣብ መደብ ተተሓሒዙሎ ንሱ ከዓ ቤተክርስትያን ብኩሉ ነገራታ መታን ክትዓብን ዘሎ ሓበሬታታቱ ንህዝባ ብዝግባእ ብዝተፈላለየ ሜድያታት መታን ንኽትመሓላለፍን እዩ ቀንዲ ዕላማ ቀንዲ ግን ምዝ ናይ ምህናፅ ቤተክርስትያን ኣዝዩ ስለ ዘገድሰና ማለት እዩ ኦኬ እዚኣ ሕጂ ከም ዝበልኩ ኣብ ምስራት እያ ትርከብ ናይ ካሜራን ኢዲትን ኮርስ ክትህብ መደብ ኣለዋ ከምኡ መደብ ኣሎ ማለት እዩ ንመንእሰያት ከምኡ ሂባ ብሓደ ቤተክርስትያን የገልግሉ ድሓር እውን ንዖም ቀፃሊ ከም ሞያው ክኾኖም ይኽእል እዩ ስለዚ ክኢላታት ስለ ዘለውና ከምኡ ኮርስ ክትህብ መደብ ሒዛ ኣላ ቀንዲ ዕላማናታ ከዓ ቤተክርስትያን ብሜድያ ነብሳ ንክትክእል እዩ ማለት እዩ ኦኬ ሕጂ ብዛዕባ እዚ ኩሉ ንዛረቦ ዘለና ምስቲ ናይ ፕሮጀክት ናይ ህንፃ ቤተክርስትያን ዝተኣሳሰረ ድዩ ቤተክርስትያንና እቲ ናይ መሬት ማለት እዩ ኣብዞም ትሪእዎ ኣለኹም ቁሩብ ህስስ ኢሉሎ ንኣምበር ምልክት ኣለዎ እዚ እቲ መሬት ተገዚኡ ዘሎ እዩ ማለት እዩ ካብዚ መሬት ተገዚኡ ዘሎ ኣብቲ ትሕት ኢልና እንተዳሪና ዋግኡ ክንደይ ምዃኑ ኣሎ ማለት እዩ ብ1 ሚልዮን እዩ ኣብታ ላዕሊ ከዓ ሾፕ ኮንትራት ትብል ኣሎ ሾፕ ኮንትራት ማለት ከም ዝተገዝአ ወይ ኮንትራት ናይ ከም ዝተገዝአ ማለት እዩ ስለዚ
زي لمنتاي أبدي ده تباهيلو سب كل جزء بزي ما تسمعنا تايقونن توما فيسبوك ويا يوتيوب ناي بتخرستيان تريو الله يزو أورد وريدو جن توما هو زي تريو لو ما عند متى تريو مالتيو زيادة كنترات ناي كستايا مساعدة أتصل على خط اللقاء نسي مالتيو أبز موداتها فيرمان لنا توم فرمت زبالو نايز بتخرستيان ناتنا مهانو ويز بتخرستيان ناتهم مهانو زفرملو كما أبنت أبيكاشين دياقون داويد سلام زيوم سلسة سبات زيوم نايز بتخرستيان فرمت ويد ماتهم متخون نقطبيل دفرمو سبات يوم مالتيو نصف فرمون لو ناتهم فيرمان لو سلازي إذا عبا نايزي أبغى نقول كرتارتها تستقبليو كله مريض قلب بهاليو سبقين كرلو زي نصوري مالتي تستاي تجزي له زي هاني عسر تميتاويت نايت بتخرسيان كم زخفلنا مالتيو وابو هذا مليوني عسر تميتاويت توينا 100 شح أورالي كم بنا عندنا زراربا هم تحجة عينن 100 شح أفتقدام يجلس تخوفلو مالتيو تخافين له إذا خاف فاكتوران عميت شكل دخلنايو بكفل فاينانس زغنات حبتنا سلام استفرما مالتي قال زيان فتات ناديتات قالاتنا زيا سافر جخبتك زي تغيرالا علامه نايت فتات ناديتات انتايو انتداينا قال علامه لنحدد كامل اللاين بزنقاعدي كمون مغفلت المزاحم مخل مأمن بحبار الله استفلاليه نجارات بمشات عطاون هنصاب تخرستيان يخون إذن يديتات بعدين دبلو نجاري مالتي أبز بتخرستيان زكاة كمون كل مأمن مزمور بحبار يزمرن يمسكنن لحرين دخول نجار مستودع مالتيو أبز عم كذا هنجي وصيتا كوينا سلزرهمنا نغزال بسوق بتوب تسرح الله في الدنيا بفلايكا أبوان كرمت مالتي ولا أبزلة خرستيان تراح زي كنا أبوان كرمت ناس أسلوز خون وصينا ولا بقول بوربور ولا بارك عينت كنجوبرو بدل الله زي نحنا كبريتنا نبدأنا نعمل بس حدثات ينود كنجوبرو مالتي كم كستايكل بزاف حكايات نحاسب مغنياتو بفلاي نهزانا أزيد تقامن عنا أحين كويس للسرعة ما أبدأ خوينهم لحرك كنجوبرو خوينهم نزنجرات تعمل دسكبل سل كم زملاء تحجلو سافر جيل كلتا جزء غيرنا لنا بزح زبالة أتاون بتخرستيان اتيالا مالتي كابزن فتات زي بحاله تراقب تزاته نحن حكات علة تلالة كلاي نجار كا أتاون لو فلاي كان قلوب كا أزجي سبون نجاري زي بعطف كل سر حلو مدام حزنا لنا مالك أزوا كابتي زنبان تستوس تسئليو كم زينيرو أبزي سيدات جواليز نيابتان فتات مالتيو سلازم توم تسافيكم زي تفوتو توبو أجد أمن هاي من اللاي هاي يهمين بحال نحن كام نتفوقاف سلازوانه نقصاله أفتي جوكا يتملبتنا الله جوكا أبدو صارنوان تسافر توبونو نقدم مالتيو أوكي نايلو مالتي سبب كم زي مسل زابير جميرو أملانا جميرو زفتسمنا سكالان عيوفون تسفاي قبر كالطفينا زانا يبتخرستيانا عبيت كنرئ مالتيو أو قلقل نتبتات زي بالقوة مانياتو بزحلفة سامسون كله بلوصر نجيرو تزاريبو ايو جن كم كستا يندحر مزهار تداخوينو إذن هاي مناز بتخرستيان دمالسل زولو عمد ورح سلسته لك الرزات عمد مالتيو تجمري بلان تتحيز دولو زابير عملان أو بعلي أبصحنا انتهي السيو كله دبل مدهن عالميو نزبت هرستيان الزخاني ولا نحن تقوينا ويهزب تقويه كفتس أمز قولو نسوت راهي مفتس أمتوغا يرينا مالت سنيلكم سلا سمعكم بي أغني اللي سنة يزقوا سبات 4 سدرا بيتهم وزوم 4 سدرا بيت أنه نحمش عمد ناي مدهاني ألم صبل صوتي صنيحهم نحمش عمد ملو بب 50 قرش بب 100 قرش زواه للون ناي بقبهم ويدما ناي صبلهم مساي زواه للون جنزب دما نحنا خبيته كريستياننا
زعبي يبلنا بيت كريستياننا تتسريحا حزبنا بيت كريستياننا تتملالس بيت كريستياننا بعنا خفيتنا انت اتينا كاو زعب خبر يلم وي دما كاو زعب مسوايت يلم يلو انه مسوايتهم دما خاتز تبهلو نلعلي غبون كفيلو بقلبتهم داغوي مليسهم دما از تريو زلهم 5000 كرونر يهبنا لهم እግዚአብሔር አምላክ አብዝሒ ያቦ ንሳቶም ስም አይትንገሩልና ብሕቡ ሃቡልና የሚለው ነገር ግን ድሕር ሕጂ ብሕቡ ክንገድፎ ኢና ወርቅ ዘሃባ ብሕቡ ሰል ዘሃቡ ብሕቡ ብዙሕ ግዜ እንዳተሸፈነ ሓሊፊ ንእግዚአብሔር መስዋዕት ክሳብ ዝኾነ ግን ዘሃቡ ሰባቱን ቤተ ክርስቲያንን ህዝብን ክፈልጦም ስለዘለዎ ድሕር ሕጂ ብቁሉዕ ክንገብሮ ኢና ማለት እዩ እዚ ዘሃቡና عقبة جرجس زرزقي كفلة جرجس زرزقي حونا كفلة سمرة ميكيل يعقوب ويدما حونا سامسون يمو እግዚአብሔር አምላክ ቤቶም ይባረክ አጣውዕሉ علنا وحيدا تاعي وحيدا بزيها እግዚአብሔር አምላክ አተንከና ህዝብ ይዝናናዩ كم زجرام تلقوا لخصوصا يقولوا لهم تلقوا فسيم عندما كان كنا يتعاوض أخذ عروض كلبس يزورا أخذ يتعاوض عندما جاء الأمر كفسهم من جاء سنة تقاريهم كم تمدد تتحجز له إذا ما كنت صاحب ويا مدد يوم نازلوا بس الحجز قرب دما فاينانس نايدر رجزان أرتدوس وهذا الكريستيان إرترا كم زمان أخذكم سالسال كتقربوا أو دميرات كنت فيكم جن فوتو استسرح اسرحي السلام عليكم ورحمه الله وبركاته اقدامكم سرح مغلات مصاي قالوا لكن دا حجزاس لزدن سلام اقول لك انا لو معتي حسابي تغلطي مالتي تبحثش تي حساب لا فاينانس سلام قلتس لزبنت سلام تغلطني مالتي زخونه حتى يتون ترى حدث مودع دما حساب كنا تملسينا السلام عليكم يا غني كم يحليكم كم يحلو سيرو مستمسكنا يكون كم قال أملاك مالتيو نخلع إنجليزي حبزي أجزال دلهم تعدميتي نيرب زمن نيرة حبزي خانة فرقة عمد كين حجين أرتغالي قبل مستنى كم حجزنا مالتيو أبزي على الزلا مالتيو تصاب كاب على 4 ورح 10 تكسب 3 حدا ورح 10 كلتا شهن 10 تشعتن مالتها جميرة مالتو تنك الميز نبغى ورح 6 كسب على 4 ورح 10 تصاب بنيرة مالتها نير زمن حجها خبا جميرة أما ترى شكل زلو اللي زلو جنزل ما تاشون قبل تدمر تنين أفضل على أرسطو يونالو مخنياتن أعطاون زبلا مالتيو أور عسرته 4 عسرته كسب على 3 هاور عسرته وجمير له أفضل عليه مذكر مخنيات زبلا له أفضل عزولا أعطاو زبلا له مالتيو ناي أوالدنت مالتيو أور عسرته كاملة 4 عسرته فتشهن 900 أعطيو مالتيو ناي مسرح بترسين 4 شومن تشهن 655 ناي نقدر يابله 10 شهن 610 كالتميت يورو ناي نروي مالته مرزعان 20 شهن 100 ناي موبا ناي بانك زاني كوكا ناي تاني كان شيرا مالته أتوزي بزمس لنا 5 شهن شو من تميتين 19 شهن مالته أو حد ورهي تبقى كا شهن 6 ناي فتحت 6 ناي كاميرا ميزي 600 كابز مستوازة أبز مالتي مجمرتا 6 أبز مستوازة كابز بمالتي إذا كاميرا هنجزاينا بعدنا حسينا مسز بزارارينا إيدي كينو فيها نقدر تواهلو كل سوواتيو أفتشع مستوازة جنزة مالتي 6 بدحريو جن بحواتنا ب stood for bonded زبالو محبر مالتيو زي قربة بملوسي جنزلو نحن هذا كاميرا شفنا لكم لهم ذات الوالدهم كاميرا جاز يومنا مالديو زي بيها حبلنا
ناي لمعات أديتات كمزي حاولنا نحن قلت الحفظرانة نفيكا ناي شاهي بقول نقول برنامج زين أديتاتنا زدالوه أخواتنا زدالوه أفتح أول حزنا برا مالتيو كافت استشهد استراحة بجذب بترى جذب بسوش نزول جذب ذاته سلستشهن سلستميتن سوسان كورونا ناي مكينا ندادي حاجز كا شدش تميتي إذا ناي نداد تبتزلا عد غيرهم أبوتاتنا أخواتنا نبل بترسيانات محبرك حبتون كله متابعنا نداد كاب الذهبوا أفتزغلوا يوم ولا أبزلوهاتنا ذهبوا جنزب كاب استراحة بسلم على تيسن شدشميت كورونا طغلالا دمر شاعت 95 شحن شاعت تميتن 34 كلتا ميتي نين روي كورونا زيادة مسنيتا ورهي 10 مالتي طغلالا وزان أتاون ناي ورح تقمتي ورح 10 مالتي كراين زيادة زلنا بيت الخريستيان ناي ورهي 15 ناي مسكر تمكتن هيك الكيران سيرتيفيكيت مخزن 14 شحن شاعت تميتن 5 ناي أديتاتنا أفتر هيستاز قبل على أديتاتنا شعو كمزي مدوي زين إنسان تربتين أبزلوتي بكيري بياتا تقوم السزين كزينا مالتي ناتن استجازا جنزبا كلتميتن 50 كورونا مالتي تغلا لدمر وطاي 30 شحن حانتا وشن هلو جنزبنا وطاي ناي ورح 10 مالتي 95 شحن شعتميتن 34 زغولو 30 شحن حانتا وشن سوسان حموشن شحن شعتميتن 33 كورونا كلتميت نايلوروي كورونا هلو مالتي أول 10 تزاتو جنزب ترزاب كابعلت أحور كابعلت حالة و10 حالة سبعة 3 نيمودا طبعا تزين نتاشو زلا مغنيات ناي عبالنت 10 شومان تشه ناي مسرح بيترسكن 30 شعتن شحن 6 بيتن 5 ناي كرام فوش نقدر شومان تشحن كلتا ميتن 30 كورونا 500 كورونا نيلروي موبا 3 شحن 6 ميتن 7 شومانتن 100 كورونا نيلروي ناي مبتعن 20 شحن ميتن ناي كراي كابا 300 كابا مالت إذا بترسينا مرعوز وبروه إذا مرعو إذا بترسينا زولو 300 موبا كفيلهم يوستوا مالتي نقول له معرفة فونكا واغد سبع له مالتي نايتن كت كتلو مع تستدو مقاطنا زغفلون كتشحن 400 مالتيو ناي مرعى أم حنتي عمرينا نفتشعو علت شغل شيء ناي تحت 300 ناي بان تانيكا حجة عزيز خليت ورح زمتها كتشحن 500 ناي كاميرا مجزي أفضل دامي تزهبوت اللي حمز غفلوا مالت تخليت ورح 300 ناي محبر أديتات أفتقدان زي تغلط أفتقدان يتجسد وردت ماتي كتشحن تشعتين حيجتي أبو جليسة أفتشع أورحي وأفتشع جيسة أي تتعمرمو تسألي يسوش غبرك أجي ناي زغدن ناي تهدو مريد غنا هاي سدحار لنزل سلزاتو أفتازن أورحي حدو مريد سلزي ونزغين زولو مالديو طالع الله دمر 8 شحن شومان تراش كورونا 6 ميتي ناي نروي كورونا طالع الله أتاور وزان متابعنا يبغون 10 شهر نزل بترسيان كان 5 شهر زي تراوزينا مالتها كور 10 هذا 8 شحن شومان تاشن زقول له 10 5 شهر سوسان 5 شحن شومان تاشن 6 ميت كورونا تينا مالتي أب ورحي 10 حدا عندنا أنا يمرت 100 شهر تخفي لا يدخل نغرنا تنهن أو 10 حدا كفيل لا أنا كفيل تفكرنا ويسلزمتر تاميت شيخ بعبايا مالتي إذا حيث زراينا نيمر يحبون كثير لازمنا 10% مالتها ناي ورق 10% كان على الحالة 30 حالا ناي أبالنا 10% شحن 405 ناي مسك بترسين 5 حالا شح ناي صدرهم ندت 4 شحن 466 7 سنتيم يورو موبا كلتين شحن 312 شعاتا ناي مبتعن 20 3 شحن شومان تميتين إسران كلتن ناي تبكت شومان تميتين ناي تاني كوبان شير 510 طربعتا ناي أديتات 100 شحن 6 ميتن زين شحن 6 ميتن ناي أديتات طبعا لنزلوها كابدو مزر مالك نزل بتفسين كساب تسرح مبزع عزات وأديتات كلتين ميتي قبلها مالك شومان تأديتات
نزل شومنت عديتها واحد أفتح الموزن نسأل عشرة شومنت بزي كاتنا يا بالنا بزي كاتنا بتخسر مسكهم كل سبت غفلة مالتي كل تميدي بتخسر مسكت السقاط الصرحة من زيادة نبرت هيلا ذهابا مالتي يعني بتتمحبر تقدرنا وندقنا بزيها نتابع نزين عديتها أحواتنا تنعام زلنا زلكن كنت دقيقة ناتنا قرواتنا ناتنا محبراتنا ولا ميتي عامتنا ميتي خنبرت مغالينا قدنا يكون كنت ميتي سلسة ميتي عامتنا ونقبرنا لنا نسنت سامعين بتاعتي الجميران لهم أباطل عندنا أبوتنا أحواتنا ها كرزنا يديتنا بنفسنا نحيد منفسنا نحديرنا كم زناتنا مدبيرنا نزيادة تقسان حجويس أورا تجميري مالتي العربون كثير كاسني تجزر لها ويكسرح لها مالتي كلها هاني حالة نقدر نقبل كتصلوكم أبزيا طالع لهذا المركاتو سبعا شوعة شحن 4 سوسان تشعتن أتاو طالع لا مالتي طالع لا أتاو نوزان كراي بتفسح حمششة 10 حمششة حوزين أبعور 10 تغطى كاب سبعا شوعة شحن 400 سوسان تشعتن زغور 10 حمشة سوسان كتنشحن 400 سوسان تشعتن 7 يورو أبني 10 تغطى ديسمبر دتنا مالتي أبزياني 11 عام من جانوار مالتيو قابل على حالة حساب على أساسا حدا ناي أولنت 10 تغطى شحن 300 ناي من صاحب الكريستيان 35 شحن 500 ناي أميون نقدر 10 شوعة شحن 600 54 10 يورو موبا 3 شحن 600 سوسان حدا 6 سنتيم يورو ناي مرزعان 20 4 شحن شوعة 200 6 ناي تمكت 3 شحن 400 ناي أديتات إذا ناي محبر كاليت وضح مالت سخفولو حانت سرتو سيخاتر مالتيو شعات سوات كينت شحن شومات 100 ناي لدت تشيط طوافات مالتي أبزاتا سنة بزح طواف بزح شمعي مبازور دا مالتيو صيلو يغمد إصابة برنافتني كلامات حيجي كمي جيرنا نقول كولو كمي جيرنا نهزبنا نشوطولو زي حساب متيو بنفعة حوالات حاسيبو حافتنا إذا نبقى حسب حاجة زربا بكسات أجزاء تقايب زحلا نهز بي شيء أفتل لدى زبر طواف سني سبقا وقال لدى زي قبل متس نحنا أول شو تقولي لا نستل طوافين نسري حتى شحن شعات 210 سلسة كورونا ها أتيو مالتيو نادي تاتشياتها أفتا زنبرت ناي مساح ناي كيك أو زي بروجرام نيرتنا مالتيو أبور حدا أبو زنبرتها كنت شحن 390 نتشيات زنبرة كافي كيك بروجرام زميلة جنزم مالتيو تغللنا دمات دمرهم 81 شحن 344 كورونا 6 سنتيم يورو مالتيو تغللنا وصاي ناي وري حدا مالتيو ناي كراي بتخريستيان ناي زلنا 5 شح ناي تيابي بتخريستيان لد الزخرنا زوعلنا لا مالتيو نحنت ليت مالتيو في وقف لليريون حنت لي دابا هندي كدينا 6 شحن كتميت أب 6 شحن 5 شحن عمد نور هنا نقفل مالتيو أبو قلنا حنت ليتي 6 شحن كتميت شحن 344 تقول له 10 شحن كتميت 7 شحن 244 كورونا 10 سنتيم يورو أتينا مالتيو أبزا نحاول شو تزاماتي كور حتى كمتي حساب ترك تشعي إسلام ودا توحزات زنيا مالتيو أبتكمتي سوسان حمش دمر أطاو دمر مالتيو سوسان حمش شحن شعات 233 كلتا 200 يورو كورونا نرويتنا مالتيو أب حداركا سوسان حمش شحن شو منتارشن 600 يورو كورونا تينا أول تحساسك سوسان كلتن شحن 400 سوسان تشعتن 7 سنتيم يورو يتينا مالتيو أول حتري 7 شحن 244 10 يورو كان يوزع باتيرات مالتيو تغلال دمر 366 شحن 554 كورونا شومون تشح كورونا شومون تميتي كورونا نروي 21 سنتيم ناي يورو مالتي أوروبا أنجزا مالتيو وزايتا ناي تكرتي 30 شحن 11 ناي حدر 15 شحن ناي دريت 100 شحن هجان
ታህሳስ 15,000 ኣብ ጥሪ 11,200 ጠቕላላ ድምር 171,201 ኣውፂና ማለት እዩ ገንዘብ ኣብዚኣ ባንክ ኣተኸሪኩም ፀኒሕትን ዘለዋ ገንዘብ ስለዚን ዘለዋ ጥረ ገንዘብ ከ 12,000 ተን ጠቕላላ ድምርና ኸዓኒ 3,633,512,85 ክሮና ማለት እዩ እንደገና እዚ ጥራይ ኣይኮነን ገንዘብ ዘለዋና ኣዋርቅ ኣለና ማለት እዩ ሓንቲ ኣደ ወርቂ ናይ ካቴና ናይ ክሳድ ማለት እዩ ልዕሊ 10 ግራም ትኸውን እያ ቲብ 15 ግራም ትኸውን ግራም ኣልክዕ ነገረትንን ግን ተቐቢል እያ ማለት እዩ ተቐቢሎም ኣቦታት ሂቦምኒ ምሳያላ ማለት እዚኣ ካልኦሃ ኮምፕሊት ሴት ናይ ክሳድ ማለት እዩ 35 ግራም እዚአን ከዓ ኣለዋና ማለት እዩ ዜን ወንተን ተሸይጠን ገንዘብ ወፃኢ ሃገራት ኣለዋና ማለት እዩ ናይ ኖርዌይ 2,400 ኣለን 6 ቅርሽን ማለት እዩ ኢሮኻ 260 ዩሮ 17.36 ሳንቲም ኣለና ብዶላር ከዓ 688 ሓንቲ ቅርሽን ሓንቲ ሳንቲምን ናይ ስዊስ ፍራንክ ከዓ 20 ክሮና ኣለና ማለት እዩ 20 ፍራንክ ናይ ኣባልነት ወርሓዊ ክፍሊ ዝኸፈሉ ማለት እዩ ኣነ ኣብቲ ፀብፃብ ጌር ዝረኸብኳ ናይ 2019 እየ ዝዛረብ ዘለኹ 132 ሰባት ማለት እዩ ናይ 15,000 ናይ ቤተክርስትያን መስርሒ ዝኸፈሉ ሜቢ 20,000 ኣሎ 25,000 ኣሎ ግን ብሓፈሹ ታስልዒ 15,000 ስለ ዝኾነት 15,000 ኢልና ንዛረብ ዝያዳ ዝኸፈለ ሰብሲ እግዚኣብሔር ይቀበለሉ ዘየለ ይኮነ ግን ክንደይ ሰብ ኢለ ከማ ክገልፅ ሕጂ ብሓፈሹ ሓበራዊ ቋንቋ ናይ ኩላትና እታ ውዕል ስለ ዝኾነት 15,000 ባይ ተዛሪበ 76 ሰባት ከፍ ኢሎም ኣለዉ ማለት እዩ እዚ መስልቲ ዘሎ ናይ ኣባላት ቁጥሪ ማለት እዩ ካብ 406 136 ሰባት ጥራይ ንተክል ማለት እዩ ኣብ 2018 ዳርጋ 194 ሰባት ጥራይ ናይ 2018 ክፍሎም ካብ 406 ሰባት ኣብቲ ሊስትና 406 ሰባት እዮም ዘለዉ ተስፋ ይገብር ሓደ መዓልቲ መፅኦም ንቤቶም ኣለና ኣለኹም ክብልዋኻ የምህፀን ማለት እዩ ፅኒኩም ሰማዕኹኒ استقالوا هو تهالي كتورمني ريتو حسابات تقبل دلوتي استقالوا هو زبير بعض من الأخير يسرع رملي يسرع رملي غني يا غني لين كلنا دمهم سلام جملة تعاوننا بنتغسل نوفي تركيبنا كلنا مالتي ولا 10 ولا 10 بخلتي مالتنا بنتغسل حطنا سلام زبالته دما أبزي حنتا دينا 500 كرور مسرح لاتنا لا زابير الله سبحانه وتعالى ناي تمرت سنبات دما نبرتهم ويدما دلنا كفل نبرت نبيت كريستيانا كل ما يزن نبرت تحتت ويدما بحلفنا تحيزهم مزلو أولاد تمرت سنبات يولد زمان على مسوشين منه እሶም ድማ ዘለና ንብረት ንህዝብና ክነናልዮ ኣበይ ተቐሚጡ ከም ዘሎ ድማ ብግቡእ ህዝብና ክፈልጦ ስለ ዝግባእ ቤተክርስትያናን ህዝብናን ክፈልጦ ስለ ዝግባእ ስለ ዝበሉ በዞም ፀባ ማዳልዮም ኣለዉ ናብ ትምህርቲ ሰንበት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወአሐዱ አምላክ አሜን። ከመይ ፀኒሕና ህዝቢ ክርስቲያን እግዚአብሔር አምላክና ሰብ ሰዓት ዝዓቀበና ዝረዳእና ክብር ምስጋና ንዕብኖ ማርገስ ኣና ከዓ ቤት ትምህርቲ ሰንበት ወኪለ ወሩብ ፀብፀባሉ ኣብዚኣ ከቐርበ ቤት ትምህርቲ ሰንበት ደብረ ጉዛን መዲና ዓለም ኦስቶሽን ካብዚ ምስረት ማለት እዩ ልዕሊ 6 ዓመት ታቢሉ ይኸውን ማለት እዩ ኣብ ዝሓለፈ 6 ዓመታት ከምኡ ክሳብ ሕጂ ዝተፈላለየ ንጥፈታት ተኻይዱ ከምኡ እውን ይካየዳሉ እዚ ትምህርቲ ሰንበት ዘካየድ ንጥፈታት ዝተፈላለየ ዘልኩኹም እዚ ኮሚቴ ትምህርቲ ሰንበት ሸውዓተ ኣባላት ዝቆመ ማለት እዩ ሸውዓተ ኣባላት ዝቆመ እዩ ዝኸኣኒ ኣብ ዓመት ኩሉ ግዜ ምቅያራት ይካየድ ማለት እዩ እዞም ሸውዓተ ኣባላት ከዓኒ በቢ ክስታይን በብሓደ ክጠቕሶም እዩ እዚ ሓዳሽ ኣባል ዘላ ከዓኒ ወርሒ 5 ለ7 2019 ተመሪፃ ማለት እዩ ሸውዓተ ዝኣባላታ ኣለዋ ማለት እዩ ከዓኒ ቀዳማይ ኣቦ ወንበር ማለት እዩ
زي أبو أمبر كاب سباق جواي ملقتي يمت أنا سباق جواي خا ملقتي المحلال مالتي أخي بايكلم لقيه مالتي زي كوميتة مسؤول كا أولي حدا زي أخي بتقبل مستمرتي سنبت بحاجة كأني أكو توحيد أخي بتكاي مالتي أي كفلة تمرتي مالتي كفلة تمرتي وانجيل يدالو مالتي نبوتات لا مسبوتات لا تراخبه لا تداول مالتي إذا تمرتي ذيك مع الكاية لك كم زنريو قدام علينا كموين سونين عربنا علينا مالتي تمرتي نمهرنا بوتاتنا مسيوم كموين يقولت حواتنا تمرتي يونايم سوني كساعة 6 كساب ساعة 9 كموين كساب ساعة 10 حد جزء مالتي أبزي صدرة قاعدان زبها علي لايبرري أو مدبات كايدي مالتي تمرتي مجمرتا بصولتي خفد حريه تمرتي وبوتاتنا يوا حركه من الماد ناي تمرسنبتي كايد مالتي سلازي تمرتي خمزلنا او خلهم صوت مال سونينا عربن تمرتي وبوتاتي وهاكم مخانو 4 ابزي مالتي كاب ساعه 6 كاب ساعه 9 في المزمور كمزي حاولنا الحن قططنه مزمران 3 درجات الماتي عبيت مزمران علونا كموين مع خولت حسانات تالو زعما عبيت مزمران سوني عربن من لما نقبر سوني أبتي صدراقاتان زبهال بيزدع الله يبررلو من لما نقبر كاب ساعات شو منتك ساب ساعته كم وخاني أبدا بتسديها 4 عربي كاب ساعات كم شو منتك ساب ساعته من لما نقبر تم حسانات كأخوهم مسانا من لما لا تجورو مالتي كلام كأزم حسانات تريون لكنا ثان ثالثو لك قام قادة مهريم إذا قام قادة نمهر أز تفعله بتمرتات كتحجزنا من الله وينا مخنياتو ما مهران يدينا مالتي كنت أقول سبزلو نتم حالي نهر ما مهران في النوم ساب سلست خنفري من خلينا مخنياتو ببت درجة أو سلست فلالي هذا عينك تمهران كلها توم زي كل مش توم زي كل هاي يصير شوي مالتي سلازي أو زي كتحجزنا من الله ومالتي جن فاينانسين إذا كنت نحل جن فاينانسين بحوار ما تحاول يصلحوا مالتي هنا حجي إذا تفعله عليك تحت نمسة كاب تفعله هجرات نابنت كاب إثيوبيا كاب السودان كاب إيرترا كم وين كاب زوجته هجر وين نتقلب بنا مالتيو إذا عليك تحت زكاة بخمين نمتو هلك كاباخم نمتو مالتيو مالشنا غار حركة أسكن قاتم أسكن بعرف تجوزونا قبله كنت جوش خلهم ناب السودان ناب إثيوبيا قالوا خلوا بعلم يمارلنا أبزي مزرق حنا يخاني بعلهم تجوزوا سلازي كل تين جورن فتاتنا عدي كاباخم لنا أخمني متحوار بتعمين أنا مسجن مالتيو هجي كنت جوش خلهم وين كتمارو كتحبرنا تخيهم بركة يخونكم مالتي مزرفت يخونكم يبتعن صبري مالتي النبرة لك نسمة أخاني مجمرتا أبونا يمزواركو مجمرتا نسمة تخيلنا نفت النبرة تعين حوصلنا أبونا يباركو أبونا مزواركو لك أننا لحري نعمل عقان ولدو مالتي هجي كافتا زحا حالفاز النبرة فاينانس مالتي جنزل زحا داش كوميتي كندي جنزل تقبلنا 4 تنشحن 4 تنشحن 9 جنزب تقبلنا على مالتي كابتا زحالفت كوميتي كابتا تمارسنا على مالتي وحي 15 4 بتر جنزب تقبلنا كساب حجي زلنا يخاني بتجنزب كساب كندي كعبتو 8 أبي مالتي كابتي كاب بمن تروح أهم قا وصايتات قرنا هنا كندي زغون وصاي قرنا 4 شو منت بيتن إنسان شو منت بتعم بزح مسج وصاي قل يتسارسها شحن أبنت زي مرجعنا بتحسينا هنا مالتي يتحمش الشيخ خاني كفت عبيت مالتي نزوم استفنا قالوا من كسانا بوتاتنا كفت قدامنا إثيوبيا زنبرة صددنا يو مالتي قال هم نبرتات نجزي ستقمنا بجنزب بترى نبرت كاني كساب حمش الشيخ زفون على مالتي في الزريات كاخ نقول لك زين ريال مالتي كل حزبي إذا كان يستوالو تحقق أنا أريو لما هنارو مالتي استعملوا داتاجين فليات متسمبت لنا تقول في الزريات كايلو أبدا حجيك في الزريات حد يشجرنا أي اللي زين نحبركم يا مالتي سبب كايل كله نفس وقف تي قبل سبب أبان غيره سمو داتا زبل كسأن هو يوكل كجبر مغنياته نبرت ناتف عنا خير قال يكون نبرت تقفل تخشينا حجين أبنات تعرف مستبرات لحرصهم من قلم تشعرون نبرت قلنا أنا نبرت الناس رجل حجي كل جزء سواء نبر كلنا تسمى وداتا سألنا سبنا ودينا أسرارنا نبرت هنا كي تمر سبت إلى ومالت كموين عند حصار جدات كلكم سواء قول حبينا همان بتارتا سريعنا كتحبزنا تريتوين متحجزكم أي فلينا من اللي متحجز مالت كفل الحسنات
كم زي بنجت أنا إيه لزانا تركّ ብዙሕ ሓገዝ ዘለና ህፃናት ምክንያቱ ኣብዚ ግዜ ቁርባ ድረይሞም ብጣዕሚ ጥቕሚ ዘለዎ ኣብቲ እንድሕር ትምህርቲ ተማሂሮም ቋንቋ ኣለ ምክንያቱ ኣብዚ ሰሚሶም ክመሃሩ ከለዉ ኣብቲ ትምህርቲ ዝመሃሩ ከዓ ሓገዝ ስለ ዘለዎ ንስኻትኩም ስድራኻ ኣብ ገዛኻ ከምኡ ትምህርቲ ትምህርዎ ብትሕትና ንሓትት ምትሕጋዝኩም ኣይፈለየና ማለት እዩ ናይ መወዳእታ ክፍሊ ስነ ጥበብ ማለት እዩ ስነ ጥበብ ከዓኒ ድራማ ግጥሚ ስነ ጽሑፍ ዘጠቃለለ ማለት እዩ ከም ዝርአ ጽርሕና ወስኻ እንታይ ነካይድ ንሕና ኣብ ወርሒ ትምህርቲ ሰንበት ፀበል ናይ መዲና ዓለም ነካይድ ኢና ኣብቲ ፀበል ተኻፈልቲ በረኸት ክትኮኑ ክትመፁ ትሕትና ንሕብር እዚ ፀበል ነካይዶ ካብ ጅባና ኢና ንገብሮ ማለት ሕጂ በባዓድታት ንኣብነት ሞሽብ ተገራ ሓንቲ ወርሒ ታትመፅላ ወርሒ የለን ታትመፅላ እንዳበሉ እንዳዘወረት ትኸይድ ማለት እዩ እዚ ፀበል እዚ ከዓኒ መፂኹም ተኻፈልቲ ክትኮኑ ኣብታ ሶድራ ጋታን ትበሃል ኣብታ ዓለሚት ኢና ነካይዶ ናብኡ ዝከፈሉ በትሕትና ይሕብር ምትሕባት ማ ይፈለየና ሓገዝ የለና ንዓና ክንጋገ ከለና ኩሉ ግዜ ንጋገ ኢና ኣብ ጎና ኹም ትደግፉና ጽኔልኩም ስርማዓኹምኒ ኣብ ትገብሮ ጸሎት እግዚአብሔር ኣምላኽ ጸሎት ይስማዓኹም ተዋህዶ